वक्त तो ऑपरेशन है और नेचुरली आगे लोग हैं, तो we have to look everything into. Karachi جي ضلعي سائوٿ ۾ حددخلين آپريشن جي ڀاري مشينريون صدر بازار واري علائقي ۾ پهچي ويون. آپريشن کان پهريان ئي علائقي جي ماڻهن پاران مداخلت، پوليس جي وڏي نفري به مقرر. اتي موجود S S P south Pir Muhammad Shah, S S P railway Shehla Raza ۽ deputy commissioner به موجود. پوليس پاران ڪاروباري ماڻهن سان ڳالهيون ڪرڻ لاء تيار، ڪاروباري ماڻهن پاران انڪار. ۽ ٻئي پاسي ڪراچي آغا خان اسپتال ۾ Honda Atlas ۽ motorway police ambulance staff جي ٽريننگ هيٺ سيمينار ٿي گذريو. سيمينار ۾ آغا خان هاسپيٽل جي ڪميونٽي هيلٿ سائنس جي چيئرمين ڊاڪٽر شميم صديقي، پاڪستان جو مشهور neuro surgeon doctor Rashid Juma ۽ ٻين پنهنجي خيالن جو اظهار ڪندي چيو ته روڊ تي ٿيندڙ حادثن ۾ فوري طور اسپتال ۾ پهچائيندڙ موٽر وي پوليس جو اهم ڪردار آهي، جڏهن ته موٽر وي پوليس بروقت ڪارروائي ڪندي روڊ حادثن ۾ متاثر ٿيندڙ ماڻهن کي بچائڻ لاء وڏي جدوجهد به ڪئي آهي. ان موقعي تي آخر ۾ ڊي I جي محمد سليم چيو ته موٽر وي پوليس هميشه اها ڪوشش ڪئي آهي ته متاثر ماڻهن کي پهريان مدد فراهم ڪئي وڃي ۽ بروقت متاثر ماڻهن جي مدد اسان جي اولي فرض آهي. موٽر وي پوليس جي ڪردار ۾ وڌيڪ اضافو ٿيو آهي. باغي ساور پنهوار، سوچ ٽي وي، ڪراچي.